انما صفتها. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي وفوز امري الى الله ان الله بصير بالعباد. اللهم صل على محمد وآل محمد عبادت واسطے صلوات. جو جو حاجات لے کے آئے ہو اپنی دعائیں کی قبولیت واسطے صلوات. سادات مومنین محلہ جعفر آباد و معاملین عشر محرم و حرام سب دے گھراں وچ خیر و برکت واسطے انہاں دے مرحومین دی مغفرت واسطے صلوات. کل بھی عرض کیتی ہے اج بھی عرض کرے ساں اور روزانہ یاد دہانی کرے ساں اپنے اپنے مرحومین تہاڈے بہت پیارے جڑے اپنے گھر سوالی بن کے آندے اپنی عبادات دے چنان شامل رکھا کرو انہاں دی روحاں دے سکون واسطے صلوات. آدی براہ قدرت خدا جانشین مصطفیٰ وارث کربلا فرزند زہرا حضرت ولی عصر علیہ السلام دے ظہور دی تعجیل واسطے صلوات. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي هو أقرب إلي من حبل الوريد. اللهم نور قلوبنا.
صدقہ راہ راہ دے نچڑے عطا گھر وسدے رہنے آباد و سلامت رہو ہر مشکل تو محفوظ رہو ہر حادثے تو محفوظ رہو مکتب اہل بیت نصیب ہونے محبت اہل بیت تے قائم رہنے سادات المومنین جعفر آباد سب دے گھر مالک آباد رکھے جڑے جدا ہو گئے مغفرت فرمائے بے نیاز اللہ سب کو رائے مرد مسکرا دیا دوئیں قبول فرمائے ایک بیٹی بیمار ہے مالک صحت یابی عطا فرمائے بے نیاز اللہ ساری قوم نے اتفاق عطا فرمائے امام ولی اصل حجت خدا علیہ السلام دے ظہور تعلیم فرمائے قبولیت دعا واسطے پر خلوص صلوات اللہ صلی اللہ محمد محمد واجل فرجون کربلا صراط مستقیم ہے یہ عرض کریں گے کہ ہم کربلا راہ نجات ہے کربلا مشعل راہ ہے کربلا روشنی دنا ہے کربلا ایک واقعے کا نام نہیں بلکہ پوری تحریک کا نام ہے کربلا دستور کا نام ہے کربلا اسلام کی تشریح ہے کربلا شریعت مصطفیٰ کی تکمیل ہے کربلا ہے جس سارے عقیدے کا تحفظ کیتا اج سارے کول سارا عقیدہ مضبوط ہے صدقہ کربلا دا اگر سارے کول کربلا نہ ہو گیا سارے عقیدے مضبوط نہ ہو گیا اگر عقیدہ مضبوط نہ ہو گیا تو بندے دے عمل دا فائدہ کوئی نہیں ہوتا کربلا دسائے مقام توحید کیا ہے عظمت نبوت کیا ہے معیار ولایت کیا ہے میں محسوس ہوئے میں چکال پڑتا کربلا کیسا ہے جو معیار توحید کیا ہے مقام نبوت کیا ہے عظمت ولایت کیا ہے کربلا سمجھائے کربلا درس ہے عقیدے دی اصلاح ہے لا الہ الا اللہ کا مفہوم سمجھائے تو کربلا محمد رسول اللہ کا مطلب دسائے تو کربلا علی و ولی اللہ دی عظمت سمجھائیے تو کربلا کربلا بنیاد اسلام کا نام ہے سجدہ شکر تو بعد جلے ایسا کربلا دنو کر کے آتے ہیں نا سلام علیکہ یبن رسول اللہ اے نبی زادہ حسین سارا سلام ہوئے دراصل اپنے عقیدے اور عبادت دی بقا دا شکریہ ادا کریں گے قیامت تک حسین تے سلام جاری ہے اطمینان نہیں ہوگا جب تک نماز دے بعد حسین نو سلام نہ کریے یہ حکم بھی یہ ہے جو زیارت امام حسین تو غافل نہ ہو شب جمعہ ہوئے یا باقی ایام ہوئے تصور زیارت کم از کم یہ ہے جو حسین دی کربلا والے پاس رخ کر آسمان دبو کر کے ہکو سلام پڑھ چڑا سلام علیک یا ابا عبد اللہ دو رکعت نماز ہدیہ زیارت پڑھ عمل اپنے گھر بہ کے کر کا ثواب حج دے عمرے نہ رہ رہے ہت لفظ تے دو رکعت السلام علیک یا ابا عبد اللہ ایک صدر کربلا دے نال وابستگی دا اظہار ہے بندہ اقرار کر رہا ہے حسین میں تیرے نال ہاں حسین میں تیرے تو جدا نہیں حسین میں تیرے قدمہ چا حسین میں زمانے دا حبیب ابن مظاہرہ حسین میں چوندا میں زہیر ابن کہنا زمانے دے حسین امام زمانہ اگر میری لوڑ ہوئی چڑھاو
لبیک کہتا ہوں، اظہار ہے حسین دے نال وابستگی ہے کربلا دے نال، کربلا محافظ عقیدہ، کربلا شرک تو بچائے، لا الہ الا اللہ دا مفہوم سمجھایا کہ ترجمہ بندہ چکوا لے رہے ہو، لا الہ الا اللہ کوئی معبود نہیں، کوئی لائق عبادت نہیں، میں کسے نو معبود نہ منے گا الا اللہ، اگر میرے واسطے کوئی معبود ہے او اللہ جن دی بارگاہ وچ محمد مصطفیٰ بھی جھکے، علی مرتضیٰ بھی جھکے، سیدہ زہرا بھی جھکے، حسن تے حسین بھی جھکے، اور جڑا لا کی عبادت ہے تصور توحید دی مضبوطی دا نام ہے کربلا، عقیدہ توحید کمزور ہو گئے نا اگر کربلا دے وچ حسین استقامت نہ دکھا گیا، قدم با قدم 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 تے پاک حسین نہیں کو لفظ رسان بے قضا نہیں، بولو نا یار، مشکل گفتگو میں جان کے کیتی ہے، میں چکوال سٹی وچ پڑھدا پیا، اگر میں کسی پہاڑ دے کونے تے پڑھدا پیا ہوں میرے لفظ ہو رہے ہیں، قدم با قدم تے عقیدہ توحید سمجھایا کہ رسان بے قضائی و تسلیما لامری، میں حسین اللہ دی رضا تے راضی، میں حسین اللہ دے امر نو تسلیم کر کے میدان عمل وچ آیا تاکہ حق اور باطل دا فرق باقی رہ جائے، کربلا والا مشرک نہیں ہوگا، کربلا والا مشرک نہیں ہوتا، ہو سکتا ہی نہیں، اگر کسی نے اندر شرک پایا میں اس کا مطلب ہے اس کو کربلا کوئی نہیں، کربلا رسائے مضبوط عقیدہ توحید، اگر جملہ کھاں کربلا والے کو شرک کوئی نہیں، کربلا والا نصیری نہیں ہوگا، نصیریت کا نام کربلا نہیں، کربلا نصیریت کے رات کا نام ہے، نصیریت کیا ہے سمجھائی دیتا، عقیدہ ایمان کیا ہے، لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ، یہ کیا ہے مومن دا نصیری کی یاد ہے، علی ولی نہیں علی رب، یہ کون آد ہے، کدی کسی آ کے تو دسیا میں نصیری ہے، یہ جملے کے طور سنن مل نہیں کہوں گے، کوئی یاد ہے علی رب، کوئی یاد ہے علی خالق، کوئی یاد ہے علی رازق، جملے سنتے ہو پھر آدھے ہو، کیونکہ یہ قرآن کی ضد ہے، ولایت کا مطلب ایسے ایسے رستے دا انتخاب جڑا قرآن کے مطابق ہوئے، کیونکہ قرآن اور علی کا مزاج ایک ہے، ایسے رستے کا انتخاب جڑا قرآن والا ہوئے، قرآن اور علی کا مزاج ایک ہے، ناممکن ہے تصور تو محال ہے، زمین آسمان ہو سکتا ہے، مشرق مغرب ہو سکتی ہے، علی کا کلام قرآن کے خلاف نہیں ہو سکتا، قرآن کا کلام علی کے کلام کے خلاف نہیں ہو سکتا، اللہ بنا کے دیتے عقیدہ، کیا میں عقیدہ کلام مرتضی قرآن
کے مخالف نہیں ہو سکتا. ماحول ناممکنات. اگر یہ سن لو تو زمین پہ آسمان کٹھے ہو گئے, اب وہ شاید ہو گئے ہو سکے. کوئی آ دسے جو کمیٹی چوک کے سورج کرسی پہ بیٹھا ہی آنکھوں مار لے لیا تو بھائی ملتان آ سکتا, کمیٹی چوک نہیں آ سکتا. یعنی پہنچان والے سورج کو ملتان پہنچا سکتے, یہ چکوان کا ویزا نہیں لگتا. جہان توجہ, کوئی آخر چھ چند کلو ہوئے من لگے. اگر کوئی بدبخت آخے نا علی کا کلام قرآن کے خلاف ہے, اس کو خاموش. یہ حرکت یا شیطان کر سکتا ہے یا یزید کر سکتا ہے. قرآن اور علی کا مزاج ایک جیسا, قرآن اور علی کی ترتیب ایک جیسی, قرآن اور علی کی پاکیزگی کا معیار ایک جیسا. قرآن لاریب کتاب ہے, علی لاریب امام ہے. قرآن بتاوے بلا رب بے ملا یاد سے اللہ کتاب مبین, ہر خشک اور درد کا ذکر قرآن کے اندر ہے. علی ممبر کوفہ تے بہ کے آج کھڑے سلونی سلونی قبرن دف کے دونی اور پوچھنے والا میرے پر پوچھ, زمینہ تا پوچھ علی دسے دے, آسمان تا پوچھ علی دسے دے, مشرق و مغرب تا پوچھ علی دسے دے. تو بھولے نہ لگا علی دسے نہ لگا سے پتھر دے روپے چاہ جائے, فرشتے دی مرضی درخت بن جائے,
فرشتے دی مرضی ستارہ بن جائے، فرشتے دی مرضی سمندر دی لہر موتی بن جائے، فرشتے دی مرضی مچھلی بن جائے۔ ہن اگر علی سچے ڈٹھے سمندر دی ایک ایک لہر دا مطالعہ کیتا ہے، مطلب جبریل کے مچھلی دی شکل ہے جو ہے، مطلب جبریل کے موتی دے روپ ہے جو ہے، علی جو کھپے ڈٹھے کا ایک درخت تو ڈٹھے، متا زیتون بنا کھڑا ہوئے، متا کھجور بنا کھڑا ہوئے، علی جو سامنے ڈٹھے ایک ایک پہاڑ تو ڈٹھے، ہو سکتے جبریل یعقوب کی شکل چ ہوئے، ہو سکتے جبریل فیروز کی شکل چ ہوئے، ہو سکتے جبریل مرجان کی شکل چ ہوئے، علی جو آسمان تو ڈٹھے ایک ایک ستارے کے اندر رہنے والی کائنات تو ڈٹھے، متا مریخ بنا کھڑا ہوئے، متا زہرا بنا کھڑا ہوئے، متا زہر بنا کھڑا ہوئے، تو سرا زمین دا سینہ چیر کے علی دی نگاہ مطالعہ کر کے دنیا تے ثابت کیتا ہے، جڑا 6 سیکنڈ اللہ دی کائنات دا مطالعہ کر رہے او امام مبین علی ہو گئے۔ کربلا ہر رج
کربلا مومن واسطے بہترین منشور ہے. او میرا دوست, او میرا بھائی, خیال کر, قرآن اور علی استاد اور علماء کا جملہ چاہتا ہوں. میرے استاداں دے بھی استاد علامہ یار شاہ سید علی اور قرآن دے تقابل وچ ایک جملہ آکھانے, یہ جس مومن دے دلوں دعا نکلے انہاں دے روح نوں وی سارے ثواب چکر رہے. انہاں فرمایا اگر علی کتاب دی شکل چاہے ہا قرآن ہویا, اگر قرآن انسان دی شکل چاہے ہا علی ہویا. اتنی مماثلت ہے قرآن اور علی دے درمیان. قرآن علی دی تصدیق کرے دے, علی قرآن دی تفسیر کرے دے, دسیں دے کہ قرآن کیا ہے. میں دعوے نہ لاتا ہوں, بڑے بڑے دعوے نال, بعد از پیغمبر علی کو بات قرآن دا عالم نے. علی کا معصوم امام ہے, علی کا ایک شاگرد دے جناب عبداللہ ابن عباس علی فرما کے قرآن پڑھ دے. عبداللہ ابن عباس کو کسی پوچھے علی کو کتنا قرآن پڑھ لے, عبداللہ ابن عباس آتے اگر میں جنگل چاہتا پیا میرے اٹھ دی مہار گم ہو دیے تو میں تر پتر ٹھوکرا نہ کھاسا, میں قرآن تو پوچھ رہا دسا میرے اٹھ دی مہار کتا ہے. میرے یار بلند کر, او میرا بھائی تیرا خوبصورت عقیدہ لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ وسیع رسول اللہ و خلیفہ تو بلا فاصل, اے عقیدہ کی بنایا؟ بولو خلط العام اصطلاح ہے, یعنی ایسے جملے ایسی گفتگو سارے جان کے غلط ہے لیکن لوگ اس کو صحیح منے دے. منبر تے چند جملے غلط العام دے عنوان نال کے وہندے کیڑے آتے میرا اے عقیدہ ہے کوئی منے نہ منے کہ میں نہ آتا پیا جملے دی کاپی کرے دا پیا چکوال تو بڑا بازار کون ہے یار, چکوالیاں تو بعد کون مجلسہ سنتا ہے. یہ جملہ میرا ہے عقیدہ ہے کوئی مننے نہ مننے, میں اپنا عقیدہ لگا نہیں سکتا کوئی مننے نہ مننے, میں اپنا عقیدہ دساواں لگا جڑے عقیدے والے بیٹھے ہو. میرا ہے عقیدہ ہے تو کون ہے عقیدہ بناوڑ والا, عقیدہ بناوڑ والا خدا ہے, دساواں والا مصطفیٰ ہے, عقیدہ سمجھاوڑ والے بارہ امام ہیں. دسایا مصطفیٰ سمجھاوان والے بارہ امام, بس ایک قدم اگا ایسے تبھی گمراہ. بھائی امام اور نبی تو جڑا تجاوز کرے گمراہ, ایک قدم پیچھا رہ جائے تبھی گمراہ. سوچ میرا بھائی سوچ سوچ, عقیدہ اور شے ہے, عقیدت اور شے ہے. مشکل ہے جملہ چکوالے سمجھاونا ضرور ہے, عقیدہ وہ بنا چھوڑے بس. اگا آئی عقیدت, عقیدت اس وقت تک عبادت ہے جب تک وہ عقیدے کے تابع ہے. یا اللہ کوئی پرگل سمجھے میں مثال دینا, یہ لفظ یاد رکھے عقیدت. ایک لکڑی کا ٹکڑا, ایک کپڑے کا ٹکڑا, روپ کے بن گئے علم پاک, نسبت کہنے نال ہو گئی ہے عباس نال. یہ عباس کا علم نہیں لیکن نسبت ہے. عقیدت کا تقاضا یہ ہے وشنو نجس ہاتھ نہ لاؤ. عقیدت تقاضا کرے گی اس نو نجس ہاتھ اے عقیدت. اے چار دیواری کیا ہے؟ بولو
کربلا تا نہیں، کربلا نال منسوب ہے کی ہوندا ہے جس ویلے مومن آمدے سارے کاوزو آمدے جتیاں باہر لہے ہوئے، کسی امام آکھیا جو کربلا ہے جتیاں پاک ہے، امام برگا ہے جتی پا کے نہیں بجنا، کسی نہیں آکھیا، عقیدت ہے کیونکہ نسبت ہے پاکیزہ حسین نال، عقیدت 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 عقیدہ امر امام ہوتے ہیں، عقیدت انہیں تابع ہوتی ہے، کوئی گھروں جتی پا کے نہیں ہوتا جو مجلس حسین اتھے دے پہ کوئی منع نہیں، کوئی امام برگا دیوار گلی چلا چھوڑے دے جگہ امام برگا ہے، کوئی ممانعت نہیں، کوئی یہ بنی جڑی بنی ہوئی ہے اتھے آ کے لا چھوڑے دے کوئی ممانعت نہیں، ہوں شیعہ چلاونا کیڑا پہ گیا، جیڑا اندر جتی لائی کھڑا ہے یہ بھیڑا ہو گیا ہے، جیڑا باہر لا کے آئے وہ اپنے آپ کو چنگا سمجھے دے، جو تیرے اندر امام برگا کا احترام ہی کوئی نہیں، آپ تو جتی اندر پا کے گئے، خیال کر اس سے جھگڑا کر جیڑا حرام اور حلال نو رلیندا پے، عقیدت وچ جھگڑا نہیں ہونا، عقیدت وچ احساس ہو دے نہیں نہیں میں نہیں سمجھا سکیا، میں اجے بھی نہ سمجھا سکیا، عقیدت اور عقیدہ، عقیدہ میں دس چھوڑے، عقیدت عقیدے دے تابع ہوں گے، عقیدت عقیدے دے تابع ہوں گے، عقیدے تو متھے نہیں، عقیدت کے ہے اس مقام کی نسبت ہے کربلا کے نام، ٹھیک ہے، ہوں عارف لوگ میں کل کی مجلس بھی آخیا یہ فرمائندے ہوں گے جو اگر عقیدت تیرے اندر موجود ہے اس مقام وچ بہ کے بھی تم اگر متوسل خدا بذریعہ امام حسین ہونا چاہتے ہیں وہ کرامات مل سکتی ہیں جڑیاں کربلا وچ ملدیاں ہیں، میرا عزیز میرا دوست پہچان جو میں اس ایمان تے ہاں جیڑا محمد و آل محمد عطا کیتے ہیں، یا میں میڈیا والے ایمان اختیار کیتی وتا، میڈیا والا ایمان اور ہوندے محمد و اہل بیت محمد دی طرف و جیڑا ترتیب بنا کے عقیدہ دیتا گئے وہ اور ہے، میڈیا اچ آزادی ہوندی ہے، آل محمد دے حکم اچ پابندی ہوندی ہے، آزادی کا نام شیعت نہیں، پابندی کا نام شیعت ہے، آل محمد دے حکم نو نظر انداز کرن کا نام شیعت نہیں، اطاعت کرن کا نام شیعت ہے، کربلا رسم بناون کا نام شیعت نہیں، کربلا نو صراط مستقیم بناون کا نام شیعت ہے، او برادران کربلا سمجھو، کربلا دسائے ایمان کیا ہے، کربلا دسائے عقیدہ کیا ہے، مدینے چ ٹرا حسین گل اٹھائی کھڑی ایک جملہ آخ وہ جملہ ڈا محرم کربلا ہی آتا ہے، جا جا تے آتا ہے کیڑا رسم دے قضا ہے تسلیم لے ہمرے سوکھا جی عدد میں حسین اللہ دی رضا تے راضی ہاں، میں حسین اللہ دے امر نو تسلیم کرے گا، او زندگی دراز ہو گئی، او حسین ہی جرا ڈا محرم بھی اولین کوشش حسین دی آئی جو خدا دے امر تے حسین ہر حال وچ راضی ہوئے، کوئی بھی خائن ترین مورخ بھی حسین دے اندروں
ایک کیفیت تلاش نہ کر سکے جو حسین ایک لمحے دے ہزار میں حصے چ بھی اللہ دی رضا تے راضی کوئی نہ. قیامت تک آن والے مورخین جڑے عادل ہن جڑے خائن ہن اج بھی مختلف کربلا تو نقائص تلاش کرتے ہیں. میں آتا ہوں جن کی نسل نقص ہوئے وہ کربلا تو نقص تلاش کرے دے. حسین ای لفظ آخے دا محرم دی آواز ملے کیا جی خدا راضی کی حسین. پھر دا محرم دا آغاز اطاعت خدا اچ کیتا سی آزان آشورا کی ابتدا ہے نا بہت زیادہ رانی مزرو میں کر بلا ابتدا آشور کیا ہے آزان علی اکبر. اختتام آشور کیا ہے سجدہ حسین. انہیں نہ غلط دے دو ابتدا آزان علی اکبر اختتام سجدہ حسین درمیان جنگ عروج تے آئے ٹھیک آفر وقت حاضر ہوتا حسین نماز پڑھے نہ پیا. میں اتھوں سد مار کیا کہ یا حسین اے میرا مولا کہ تو جنگ دے تسلسل دے وچ نماز دا وقفہ کیوں کرایا ہے. بچوں بھائی مولا تسلسل کربلا دے وچ نماز کا وقفہ کیوں. حسین جھنک لے کے آ جائے خاموش میری کربلا کا مقصد امر خدا کو زندہ کرنا ہے. مولا یہ وقفہ کراونا تو ابھی کربلا دس طرف تو نہیں کرتی. ساڑھے پاسے میں رواج یہ ہے جو مجلس دی قضاء کوئی نہیں نماز دی قضاء ہے لہذا اگر مجلس ات وقفہ نماز کرایا ہوں گے تب مجلس ڈسٹرب ہو گئے گی ہے. مولا جس ویلے تیری کربلا دی یاد مجلس ساڑھے علاقے ہنس نماز دے وقفے نہ ڈسٹرب ہو گئی ہے تیری کربلا ڈسٹرب نہیں ہوئی. چپ کر کے اس تکی جواب ہے بھائی تصور ہی غلط ہے جڑا پیش کیتا ویندا پے جو مجلس دی قضا کوئی نہیں نماز دی قضا ہے. خیال کر اے عزادار تے نمازی دا چھیڑا پیدا کرن والا کوئی حسینی نہیں ہو سکدا علی بن ولی اللہ پڑھن والا نہیں ہو سکدا حیدری اور صاحب ایمان نہیں ہو سکدا اے ایم آئی سکس اور چند کا حیات دنیا دار لوگوں کا تماشا ہے. تو آدمی اور ہوں گے نمازی اور ہوں گے جو ماتمی ہے وہ نمازی ہے جو نمازی ہے وہ ماتمی ہے. ماتم عزاداری حسین نماز مقصد حسین ماتم متوجہ کریں گے نماز دی طرف. نہیں نہیں میں گل سمجھا تو ایسا کہ نمو فلسفہ جو ماتم نماز دی طرف متوجہ کریں گے ماتم کریں گے کیا دے یا حسین یا حسین بھی صدا لے رہے دیئے کربلا کربلا دے وچ گرم ریت تے سہرا دلال اپنے صحابہ دے نال واجبات پڑھدا پے کچھ صحابہ شہید ہو گئے حسین سجدے سر رکھ کے ادا کرے سبحان ربی الاعلی وبحمدہ اور اپنی کربلا دے ماتمی نو صدا دے کے ادے حلقے ماتم وچ با وضو وج جتھے نماز دا ویلا ہوے سجدہ کر میں حسین تر سینے نال آوا. جھگڑے تیرے پیدا کیتے ہوئے نہیں اے رولے شیعہ دے پیدا کیتے ہوئے نہیں اے انہاں لوگاں نے جنہاں نوں شیعہ تو خوف ہے اے انہاں لوگاں دا جھگڑے جڑے لوگ کربلا تو خوف زدا ہے. اللہ دی کائنات وچ ہکو مزاج ہکو فکر ہکو سوچ کربلا تو خوف زدا ہے وہ سوچ ہے یزیدیت کی سوچ. ورنہ حسین ہر مظلوم کا ساتھی
ورنہ حسین ہر عبادت گزار دے نال نال، ورنہ حسین ہر اچھائی دا نمائندہ، ورنہ حسین ہر ترٹے ہوئے دل دی مرہم۔ خوف ہے، خوف زدہ ہے تو یزیدیت ہے۔ اور زندگی دراز ہوگی، محرم الحرام یہ میرے سامنے ماتمی بھی بیٹھے ہیں، میں دیکھ رہے ہیں، نمازی بھی بیٹھے، عزادار بھی بیٹھے، مختلف تنظیمہ دے سارے افراد بیٹھے، کوئی اختلاف نظر آ رہے ہیں؟ یہ دشمن خوف ہے جو عزاداری تمام مومنین دی اجتماع اتفاق اتحاد دنا ہے، لہذا عزاداری حسین نو کمزور کیتا جائے۔ اس سال اس تو آگاہ ہو جا، عزاداری ساری زندگی ہے، عزاداری ساری بقا ہے، عزاداری ساری نجات ہے، عزاداری حسین ہے تو ہے۔ یہ افراد بھی محتاج نہیں، بلکہ جڑا فرد عزاداری دے تابع ہو جاندے ہے وہ ہور بڑھ جاندے ہیں۔ رزن بے قضائی ترے مدینے چوں وطن چھوڑنا اوکھا ہوتا ہے، چکوالا دے بس تھوڑا جنو لے گئے، مظلوم کربلا دی غربت دے چند آسو آونے، چیمہ امام بادشاہ سرکار علیہ السلام اکھاں دے وچ ہنج آوے، دعا منگی کر جو قبولیت دا بے خوف ہے، اس واسطے پنڈن آیا ہے، دعا منگ لیے قبول ہو جائے صدقہ حسین دا۔ وطن ہر کہن پیارا ہوتا ہے، انسان تو انسان حیوان نو بھی پیارا ہوتا ہے، جڑے دیہات چرا دیو کسے ویلے کہن پرندے دا آلڑا تروڑ کے دکھیا ہے، بات اس دی کیفیت دکھائے، حالانکہ اس ہر سال بڑا بڑا ہوتا ہے، خدا مستقل وطن نہیں ہوتا لیکن پھر بھی بے چین ہوتا ہے۔ تے میں آتا وطن ہوئے مدینے جیا، رہن والا ہوئے حسین، گھر ہوئے نبی دے گھر دے نال، نبی دے سائے تلے جڑا رہن ہوئے، پر دین دی خاطر ایڈا سونا وطن چھوڑنا پے بندے، جڑا استقامت نال وطن چھوڑے اس نو حسین کر لے۔ مدینے بیٹھے مسجد نانے دی مسجد ولی دا پیغام ہے، حسین دربار آؤ، جان دے ہم کے ہونے، نانے دی ذری دا بوسا لے کے، اگر اچھا نانا تیرا شہر چھوڑے نا تیری امت میں کوئی رحم نہیں دے دی۔ اللہ بوسا لے کے ہولے تھے آ کے سنانا کی ہو پوندا تمہیں اپنے کول قبر دی جا ڈے میں، اچھا تاکہ کی جملہ ہی قبر رسول چواز ہے حسین، ان لکا عند اللہ درجات لا تنالوها الا بالشهادات۔ او حسین تم تے جان دے جتے وطن نہ چھوڑے، بدتے ہوئے احرام نہ تروڑے، کربلا اچ قدم نہ رکھے، ترے دیہاں دی ترے برداشت نہ کرے، اکبر قاسم عباس تے جواناں دی لاشاں نہ چاہے، تیرا ضربہ تلے حال میں ناصر ینصر لا دی آواز بلند نہ کر رہے، وہ تھی میرا دین نہیں بچ رہا۔ گھر آئے بھین لے کے آ دیا حسین، کہہ رو آئے میرے لفظاں دی ترتیب دیکھے دعا دینے، حسین فرمائے اما دی جائی او موسم آ گئے، جے کو یاد کر کے اما زہرا روندی ہے، نانا محمد روندا ہا، بابا علی روندا ہا، پتا دی گھبرا کیوں گئے، روندا کیوں گئے حسین، میں ہاں تے ڈرل لے اپنی زبان چاکھا چا بی بی آکھے میں تیری عادتی بھیوانا، سیدہ دے دو محاسن، ایک تا نام کربلا، دوجے محاس تا نام شام، بڑے حوصلے نالا دیے حسین،
جڑا سوکھے تم لے لے جڑا اوکھے میں لے جا سید آدھا سوکھی کربلا اوکھی شام بی بی آدھی تم جان تبھی کربلا جانے میں جانا میری شام جانے اللہ اکبر اللہ اکبر اللہ میں دربار میں نا بی بی آدھی نہ مجھے لے سام سید آدھے میری مقتل کا مدینہ نہیں بی بی آدھی امام لکھینا اطاعت امام میری زندگی کا مقصد ہے لیکن پھیر دا دل آدھے وہ دربار نہیں جتو ماں رو دی بلی ہے اللہ اکبر سر مار کے جی محمد انفیاء عباس اکبر قاسم اور محمد 18 ہاشمی آئے ہاشمی لے کے حسین کی آباد چھوڑ کے عباس تو نگاہ کر کے آ دیے حسین جن دے مان آئی ہو آ گئے ہو لگا لفظ نہیں سکتا ہاشمی ستارہ نے جرمٹ زہرا چن ڈوبے دار ہمارا دے دروازے تے حسین دے عباس کو بھی تھائی کھڑا میں اندر بیٹھا ہوں عباس کھڑن تو پہلے عرض کریں گے زہرا دلال اگر اندر کوئی اوکھی بن گئی میں ساری زندگی اپنے آپ کو تے تیری بہن کو کی جواب دے ساں سید حوصلہ لے کے دے عباس میں اندر کے اندر کوئی اوکھی بن گئی میں سٹ بھرے ساں یہ تو دار ہمارا تو دروازہ ہے خیبر کے دروازے پٹن والے کا پتر ہے ان کیا اوقات ہے لداخ نے حسین اندر آئے نہ کرسی دیتی ہے تبھی جلدی پڑھتا ہوں انہا کے بیعت حسین فرمایا مثلی لا یبایعو مثلا مجھ جیسا یزید جیسے کی بیعت نہیں کر سکتا مروان آدھے قتل کر چھوڑ موقع کل ہے حسین حسین فرمایا اور کیا بنا سرقا انہا تک تو نہیں ہو آدھا تو میں کو قتل کرے سے یا اے کرے سی لفظ قتل عباس دے کنہ دے آئے تو ہاتھ دارو ہمارا دے درد رکھے سے لوہے کی کنڈی درد کے زمین دے با گئی ہے حسین دے قدمہ دے ہاتھ رکھ گیا دے نسا تے قتل دا نام ہے چاہے داڑی چون کے حسین دے غازی اتھا جگ نہیں کرنی اتھا میں نے ماں دی قبر رہے میرے نانے دی قبر بسم اللہ میرے گھر والے بہنا دروازے تے کھڑی آئے چکوالا نے ایک سوال کر دی کرنا جواب دیوائے جن ڈھیر سارے گراواں گلی دی دھی آندا ڈٹے خوش ہوئی اس کی نے کوئی اج خوش ہوئی ہے کل کربلا خیمے دے دروازے تو ہتھ نال ٹرندی رہی ہے اللہ بت نو میرا تو ایک واپس کوئی نہیں آیا ایک آواز سن دی آئی کوئی آتا یا ابا عبداللہ علیکم منی سلام تے آخری برا دی حق لائی ہے حال میں ناصر یان بی بی آدھے ہو سائے تمہاں نو ملا میں اجازت گنڑ وے دیا اللہ بس درکی دو لفظ ہیں اس طرح اس طرح ڈھیر ساری مقام ہو گئے او جوانوں غریب کربلا دا ٹوبے آئے ماں دی قبر تے بیٹھا نہیں ایویں سمجھے جن چھوٹے بچے ماں دے رلے سمجھے پہلا پہلا سلام کر کے آ دے السلام علیکم یا اما اما میرا سلام ماں دی قبر علی ہے آواز آئیے وعلیک السلام یا ادشان الام ماں دا تصب سلام دے سلام ہوئی دوجا سلام کی بات سی وعلیک السلام یا شہید الام ماں دا کچھ مجھے رہا بچنا دے سلام سلام کر کے آ دیا وعلیک السلام یا سبحان الام تکبا پھین زہرا دا وسط ویلا نبی ہر آئے بطول
ادارہ